إن هو إلا وحي يوحى۔ اے قرآن یک وحیے کہ پہ آئی ءَ دیم دیگ بتا۔ بزاں محمد صلی اللہ علیہ وسلم دینی کار و رہبندانی تہا بید وحی ءَ چہ وتی نیمگ ءَ ہچ ہبر نہ کن۔ عبداللہ ابن عمرو رضی اللہ عنہ گوشی، ہرچی کہ من چہ واجہ ءَ اشکت ءُ نبشتہ کت، تاکہ آئی ءَ دل ءَ یاد بکناں۔ گڑا قریش ءِ مردماں من ءَ منع کو۔ آیاں گوشت، تو ہرچی کہ اشکنے چہ واجہ ءَ آئی ءَ نبشتہ کنے و آ انسانے برے برے زہر ءَ کپیت و ہبر کنت، گڑا من ہمے ہبر واجہ صلی اللہ علیہ وسلم ءِ دیما ایر کو۔ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ بیان کت کہ نبشتہ بکن، سوگند من ہما ذات ءَ کہ منی ساہ ہمائی ءِ دستا ایں کہ چہ منی زبان ءَ ہچ ہبرے در نیت بید حق ءَ، بزاں دینی حکمانی تہا۔ سنن ابی داؤد، کتاب العلم، باب فی کتابة العلم، مسند احمد، حدیث نمبر 6802، تحقیق احمد شاکر۔ آ گوشیت، ایشی سند صحیح ایں۔ اے حدیث ءِ تہا ہما منکرین ءِ حدیثانی رد ہستیں کہ آ گوشنت واجہ ءِ زمانگ ءَ آئی ءِ زند ءَ حدیث نبشتہ نہ بتگ و واجہ صلی اللہ علیہ وسلم ءَ چہ آئی ءَ منع کتگ۔